أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. حمزة زبر با أب. حمزة زبر با أب. با زبر با. با زبر با. اب. أبا. یہ بچوں یہ جو 3 دانوں والی ہے اس کو کہتے ہیں شد. بولے شد. اور شد والے حرف کو شد والے حرف کو ملا کر سخت کر کے 2 بار پڑھتے ہیں. دو بار مضبوطی کے ساتھ ذرا رک کر اس کو کہتے ہیں سخت کر. اب. أبا. ابی. أبي. ابو. أب. اب. إب. ابی. إبي. ابو. إب. اب پیش کے ساتھ اب. أبا. ابی. أبي. ابو. أبو. اب شد اور 2 زبر. ابن. أبن. ابن. أبن. ابن. أبن. ابن. إبن. ابن. إبن. ابن. إبن. ابن. أبن. اب ابن. أبن. ابن. أبن. آگے ات. اب پہلے با پر شد تھی اب تا پر آ رہی. ات. أتا. اتی. أتي. اتو. أتا. اتو. أتو. آگے جی ات. إتا. اتی. إتي. اتو. إتو. اتا. أتا. اتی. أتي. اتو. أتو. اب 2 زبر 2 سے 2 پیش. اتن. أتن. اتن. أتن. اتن. أتن. اتن. إتن. اتن. إتن. اتن. إتن. اتن. أتن. اتن. أتن. شد کو شد والے حرف کو شد والے حرف کو ملا کر سخت کر کے تھوڑا سا مضبوط کر کے 2 بار پڑھتے ہیں. 2 بار پڑھتے ہیں. حمزہ پیش تا ات. تن. تن. جی اب سا شروع ہو گئی ہے. الف با با تا اب سا. اس. أس. اسی. أسي. اسو. أسو. اس. إس. اسی. إسي. اسو. إسو. اس. أس. اسی. أسي. اسو. أسو. اب 2 زبر 2 سے 2 پیش. اسن. أسن. اسن. أسن. اسن. أسن. اسن. إسن. اسن. إسن. سیٹی نہ اسن. إسن. اسن. أسن. اسن. أسن. اسن. اب أسن. سا پوری ہوگی. الف با تا سا. آگے جیم پر شد آئی. اج. أج. اجی. أج. اجو. أج. اج. إج. اجی. إج. اجو. إجو. اج. أج. اجی. أج. اجو. أجو. 2 زبر کے ساتھ. اجن. أجن. اجن. أجن. اجن. أجن. اجن. إجن. اجن. إجن. اجن. إجن. اب کہہ رہے اسی طرح جیم کا کہ ہا پر شد لگائے پھر خو دال زال تو شد والے حرف کو شد والے حرف کو ملا کر سخت کر کے ذرا مضبوط کر کے 2 بار پڑھتے ہیں. 2 بار پڑھتے ہیں.